لاہور، 9 مئی ءِ ستک ءُ سوچ ءِ ویل ءِ فارنسک رپورٹ دیما اتکگ۔ سیف سٹی اتھارٹی ءِ کیمرہانی ویڈیوز ءِ سرا اے رپورٹ پنجاب ایجنسی فارنسک سائنس ایجنسی ءَ جوڑ کتگ۔ رپورٹ ءَ ستک ءُ سوچ ءِ ویل واضح زانگ بئیگ ءَ۔ آ جے I T ءِ فارنسک سائنس نو ایجنسی ءَ راہ دئیگ بیت۔ رپورٹ ءِ ردا مچی لبرٹی چوک ءَ چہ گرجا چوک ءِ روگ ءِ ثبوت رستگ۔ آ ویڈیوانی تہا اعجاز چوہدری ہوار درستیں دزگیر ملزمان در ملک ءَ تاوان دئیگ ءِ پدر بوتگاں۔ لٹ ءُ بیرک داران ءَ مردم 4 بج ءُ 57 منٹ ءَ شیرپاؤ برج ءِ سرا پیدل آیگ ءَ بیتگاں۔ 5 بج کے 10 منٹ ءِ سرا گرجا چوک ءَ موٹر سائیکل ءِ سوارانی رمگ یکجاہ بوتگ۔ 5 بج کے 16 منٹ ءَ طفیل روڈ ءُ اسد جان روڈ ءِ سرا رمگ ءِ موجودگی ظاہر بوہگ ءَ۔ زانگ بہ بیت کہ 9 مئی ءَ چیئرمین تحریک انصاف عمران خان ءِ کارکنان ءَ سرجمیں ملک ءَ ستک ءُ سوچ ءُ پرشت ءُ پروش کتگ۔ آہانی پد سینکڑوں شرپسندہان ءَ دزگیر کنگ بوتگ۔